أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال لهم نبيهم إن الله قد بعث لكم طالوت ملكا. قالوا أنى يكون له الملك علينا ونحن أحق بالملك منه ولم يؤت سعة من المال. قال إن الله اصطفاه عليكم وزاده بسطة في العلم والجسم والله يؤتي ملكه من يشاء والله واسع عليم. وقال لهم نبيهم إن آية ملكه أن يأتيكم التابوت فيه سكينة من ربكم وبقية مما ترك آل موسى وآل هارون تحمله الملائكة إن في ذلك لآية لكم إن كنتم مؤمنين. فلما فصل طالوت بالجنود قال إن الله مبتليكم بنهر فمن شرب منه فليس مني ومن لم يطعمه فإنه مني إلا من اغترف غرفة بيده فشربوا منه إلا قليلا منهم. ولما جاوزه هو والذين آمنوا معه قالوا لا طاقة لنا اليوم بجالوت وجنوده. قال الذين يظنون أنهم ملاقو الله كم من فئة قليلة غلبت فئة كثيرة بإذن الله والله مع الصابرين. और उनसे उनके नबी ने कहा, बेशक अल्लाह ने तुम्हारे लिए तालूत को बादशाह मुकर्रर किया है। उन्होंने कहा, इसकी हुकूमत हम पर कैसे हो सकती है जबकि हम हुकूमत के इससे ज़्यादा हकदार हैं और उसे माल की कोई वसअत भी नहीं दी गई। फरमाया, बेशक अल्लाह ने उसे तुम पर चुन लिया है और उसे इल्म और जिस्म में ज़्यादा फराखी अता फरमाई है और अल्लाह अपनी हुकूमत जिसे चाहता है देता है और अल्लाह वसअत वाला सब कुछ जानने वाला है। और उनके नबी ने उनसे कहा, बेशक बादशाह होने की निशानी ये है कि तुम्हारे पास वो संदूक आ जाएगा जिसमें तुम्हारे रब की तरफ से एक तसल्ली है और उसमें चंद बाकी मांदा चीज़ें हैं जो मूसा की आल और हारून की आल ने छोड़ा था। फरिश्ते उसे उठाए हुए होंगे। बेशक उसमें तुम्हारे लिए
یقیناً ایک نشانی ہے اگر تم مومن ہو۔ پھر جب طالوت لشکروں کو لے کر جدا ہوا تو کہا بے شک اللہ ایک نہر کے ساتھ تمہاری آزمائش کرنے والا ہے، پس جس نے اس میں سے پیا تو وہ مجھ سے نہیں، اور جس نے اسے نہ چکھا تو بے شک وہ مجھ سے ہے، مگر جو اپنے ہاتھ سے ایک چلو بھر پانی لے لے تو ان میں سے تھوڑے لوگوں کے سوا سب نے اس سے پی لیا۔ تو جب وہ اس کے ساتھ وہ لوگ نہر سے پار ہو گئے جو ایمان لائے تھے تو انہوں نے کہا آج ہمارے پاس جالوت اور اس کے لشکروں سے مقابلے کی کوئی طاقت نہیں۔ جو لوگ سمجھتے تھے کہ یقیناً وہ اللہ سے ملنے والے ہیں، انہوں نے کہا کتنی ہی تھوڑی جماعتیں زیادہ جماعتوں پر اللہ کے حکم سے غالب آ گئیں، اور اللہ صبر کرنے والوں کے ساتھ ہے۔